إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهنا أنت مقصودنا ورضاك مطلوبنا بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. تقبل الله സ്വീകരിക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുർറാഹിമീനായ അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പാപങ്ങളെല്ലാം പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഹലാലായ മുറാദുകളെല്ലാം ഹാസിലാക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിന്റെ മിസ്ലു സവാബ് ഹബീബായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം മുഴുവൻ അംബിയാ മുർസലീങ്ങൾ ഔലിയാക്കന്മാർ ശുഹദാക്കൾ ഇമാമീങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മുഴുവൻ ആളുകളുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്നും മൺമറഞ്ഞു ഖബറുകളിൽ കഴിയുന്ന ഖബറാളികളുണ്ട് റബ്ബേ, അവരുടെ ഖബറുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിന് നീ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഉത്തരം കിട്ടുന്ന മജ്ലിസാക്കി ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ നീ മാറ്റണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഒരുപാട് ആളുകൾക്ക് ധാരാളം ഖൈറാത്തുകൾ അടുപ്പിച്ചു കൊടുത്ത മജ്ലിസാണ് റബ്ബേ. നിന്നിലേക്ക് ഞങ്ങൾ കരങ്ങൾ ഉയർത്തുന്നു അല്ലാ. മുഴുവൻ പ്രയാസങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ, ദുരിതങ്ങൾ, വിഷമങ്ങളൊക്കെ മാറ്റിക്കൊടുത്ത് സന്തോഷങ്ങൾ നിറഞ്ഞ ജീവിതം ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും നൽകണേ അല്ലാ. ഖൈറു നൽകണേ അല്ലാ. ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ നൽകണേ അല്ലാ. അനുഗ്രഹങ്ങൾ വർദ്ധിപ്പിച്ചു തന്ന് സ്ഥിരപ്പെടുത്തി തരണേ അല്ലാ. അപകടങ്ങളിലും അത്യാഹിതങ്ങളിലും പെടുത്തല്ല അല്ലാ. ആപത്ത് മുസീബത്തുകളിൽ പെടുത്തല്ല അല്ലാ. ദുരിതങ്ങൾ ദുരന്തങ്ങൾ പെടുത്തല്ല അല്ലാ. സഹരീങ്ങളുടെ സിഹ്ർ, കണ്ണേറുകാരുടെ കണ്ണേർ, അസൂയാലുക്കളുടെ അസൂയ, മുഫ്തിനീങ്ങളുടെ ഫിത്ന, അല്ലാഹുവേ ളാലിമീങ്ങളുടെ ദുൽമ, അക്കിരീങ്ങളുടെ മക്ര മുഴുവനത്തൊട്ടും ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന മുഴുവൻ വീടുകളിലും ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ഞങ്ങൾക്കെല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. ജോലിയില്ലാത്തവരുണ്ട് റബ്ബേ, അനുയോജ്യമായ തൊഴിൽ കൊടുക്ക റഹ്മാനേ. നീ അടുപ്പിച്ചു കൊടുക്കല്ലാ. ബദരീങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അടുപ്പിച്ചു കൊടുക്ക റഹ്മാനേ. എന്റെ മഹാനായ മുഹീദ്ദീൻ ശൈഖിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ നീ അടുപ്പിച്ചു കൊടുക്ക റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ റഹ്മാനേ, കടങ്ങളുള്ളവരുണ്ട് റബ്ബേ, കടങ്ങളൊക്കെ വിടാനുള്ള വഴികൾ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, പ്രയാസങ്ങളേറെയുള്ളവരുണ്ട്, എല്ലാറ്റിനും നീ പരിഹാരം കാണിച്ചു കൊടുക്കല്ലാ. സന്തോഷങ്ങൾ നൽകല്ലാ. അല്ലാഹുവേ, ഖൈറുകൾ നൽകു റഹ്മാനേ. രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകു റഹ്മാനേ. മാരകമായ രോഗങ്ങളൊന്നും തന്ന് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. അഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. പ്രവാസികളുണ്ട്, തൊഴിലുകൾ അനുയോജ്യമായ തൊഴിലുകൾ എത്തിക്ക അല്ലാഹുവേ. ഉള്ള തൊഴിലുകൾ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാ. മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, മക്കളില്ലാത്തവരുണ്ട്, അനുയോജ്യമായ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കു റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ ഭവനങ്ങൾ നൽകു റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ എല്ലാം ഖൈറാത്തുകളും നീ അടുപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥനയ്ക്ക് ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ആമീൻ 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 ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ محمد والآل أهل البيت سلم على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഈ മജ്ലിസ് അല്ലാഹുവിന്റെ അനുഗ്രഹം കൊണ്ട് ഒരു ദിവസം പോലും മുടങ്ങാതെ നമുക്ക് നടത്താൻ സാധിക്കുന്നുണ്ട്. അൽഹംദുലില്ലാഹ്. നമ്മുടെ മജ്ലിസിനെ ഇൻഷാ അല്ലാഹ് വിപുലപ്പെടുത്തേണ്ടതുണ്ട്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ഇൻഷാ അല്ലാഹ് മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുകയും പ്രാർത്ഥനകളിൽ നിരന്തരമായി അള്ളാഹുവിനോട് ആത്മാർത്ഥമായി കരഞ്ഞു കലങ്ങി കണ്ണുമായി റബ്ബിലേക്ക് കരങ്ങൾ ഉയർത്തുകയും ഒക്കെ ചെയ്യുമ്പോൾ അല്ലാഹു തആല നമ്മുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ അള്ളാഹു പൂർത്തീകരിച്ചു തരും. അള്ളാഹു പൂർത്തീകരിച്ചു തരട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ വസിയത്തുകൾ അറിയിക്കുന്നുണ്ട്. ധാരാളം ആളുകൾ അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ അറിയുന്നവൻ അല്ലാഹുവാണ്. അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ, നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവരുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ പൂർത്തീകരിക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളൊക്കെ എനിക്ക് വേണ്ടിയും കുടുംബത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യണമെന്ന് വസിയത്തിൽ നിർത്തുന്നു. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.